Bonjour mes amis, salam alaikum. Nous sommes le 13 novembre et vous avez vu l'article dans le journal Watan. Très bonne nouvelle, dans le cadre de la lutte contre la mafia économique qui a pillé les devises de l'Algérie. La mafia qui a travaillé depuis 20 ans avec des complicités bien sûr, ou des importateurs, alors que bon, يجيبوا لنا في الخماج ويجيبوا لنا في السلعه الفاسده والسلعه surfacturée غير باش يهربوا la devise. Et bien bravo au président de la République. Je le dis, et je le précise. Grâce au président de la République, Abdelmajid Tebboune, qui, قلت لكم أنا plusieurs fois, يا جماعة, c'est un énarque, يعرف كيفاش يديريج. Il sait comment diriger le pays, il est au courant de toutes les combines تاع les mafieux qui في الجزائر. Mais, واش حبوا دير, il n'arrive pas à tout nettoyer. بالعقل. Donc voilà. Dans le titre de la loi, réduction de la facture en devises et assainissement de l'activité. Plus de 30 000 opérateurs, c'est-à-dire les importateurs, interdits d'importer. Parmi les 30 000 hados, il y a 6 000 importateurs qui nous يخدموا avec des registres de commerce fictifs. ولا loués. كاينين. كيفاش؟ يحكموا ان بوفر بوغر، مش ان بوفر بوغر، واحد طماع على جرب على دوره يقولوا شوف دير ريجيستر كوميرس على اسمك وخليني يروح يكريو حانوت في نيمبورتو غير بور لادريس. يزون با بزون الحانوت يخلوه مغلوق، يكري مع عند واحد حانوت يدير بيه الريجيستر كوميرس هذاك لو بونتان هذاك اللي يستعملوا فيه، ويدير ريجستر على اسمه ومن بعد يعطي للناس هادو هما يمبورتيو باسم هذا الاخر. بان فوالا الحكومه كي تحب تخدم وكي كاين واحد اللي راه واقف على البلاد هذه هاو كيفاش. سي ان تري كرون كو لا مافيا تاع لي زامبورتاتور، ان تري كرون كو. يعطيه الصحه سيد الرئيس، سي ان تري كرون كو. تعرف راهم شغل مصروعين. Mais ça suffit pas. Pourquoi ça suffit pas? Parce que les 30 000 importateurs qui ont été maintenant, ils ne peuvent plus importer, et dans les 6 000 avec des registres commerce fictifs, il faudrait qu'ils rendent compte. Et oui, il faut يعيطوا للناس اللي حل الريجيستر كوميرس واللي قال له حل وش qu'est-ce qu'ils ont importé وش خرجوا la devise. Et il faut les juger. Ils ont porté un très grand coup l'économie et à la devise nationale. Imaginons كون خلاهم يخدموا، راهم زادوا هلكوا البلاد. قلت لكم c'est une très bonne décision تاع الحكومة الجزائرية à sa tête le président de la République. Pourquoi je dis le président de la République? Parce que franchement, je vais être très franc et très clair. C'est le seul qui est capable de déceler, de comprendre هذا business. Pourquoi? Parce qu'il y a des années et des années que ça dure. Même Amin, président Tebboune, le ministre du Commerce, Winkel, 2 ans, ou un ministre du Commerce avec le gouvernement Tebboune. Pourquoi il n'a pas agi? Pourquoi il n'a pas réagi? لهذا الترافيك اللي كان يدار au niveau des importateurs. ولي كونتينر داخلين فارغين معمرين بالخماج معمرين بالزبل، ولا دوان ساعات يبرن يديروا لي رابور ويقولوا نحكمنا هذا وراه. Qu'est-ce qu'il y a eu comme
il a fallu que l'intervention en haut lieu, et c'est comme ça, هاك تشوف يخدم البريزيدون هاد البلاد والله ما تمشي. غنقول لكم دوك s'il n'y avait pas le président Tebboune, le gouvernement actuel اللي راهو دوكا يخدم il fera rien. il fera rien ما يقدرش. ما يقدرش ومربوط بلي لوا عنده ريجيستر ديال امبورتاتور خليه يخدم il a le droit de travailler. Alors que nous avons des rapports مع les services de sécurité algériens يخدم مع les services تاع l'inspection des douanes مع les flagrants délits تاع la douane اللي يقبضوا لي كونتينير مرميين في البور مغلوقين وفيهم الزبل. Combien de conteneurs قبضوا حلوهم لقاو فيهم الزبل. Il y a des conteneurs jamais مواليهم جاو داوهم لليوم مرميين في لي بورسيك مرميين في لي بورسيك وما كانش لا تراسابيليتي اكزيست. هاو شكون جاب الكونتينر هاو شكون الى امبورتي هاو شكون ترانزيتير كي دي دواني هاو كلشي مي ما شفناش حنايا دي زاريستاسيون في لابيس تاع هاد لي زامبورتاتور هادو فيرو لي زامبورتاتور خمات ما شفناهمش. Il n'y a pas eu. Il n'y a pas eu d'arrestation. Il n'y a pas eu de présentation devant la justice. Oui, c'est médiatisé. ويعطونا الديتاي قال هاو لامبورتاتور فلاني هاو فلان بن فلان هاو واش جاب هاو comment il a arnaqué le trésor algérien بلا devise et comment il دار la surfacturation et كيفاش جاب الماتيريال الزبل وشكون ترانزيتير qui a accepté de dédouaner et de représenter l'importateur au niveau des douanes. أنا je sais بلي il y a beaucoup de transitaires اللي هم في الحبس. Je le sais. Bon, ما كاش بزاف كاين على 10 qui ont été mêlés à ce genre d'affaires. Mais ça ne suffit pas. Il faut enquêter sur les transitaires et leur manière de faire. كيفاش يخدموا. Il faut faire des enquêtes. La douane ولا le ministère des Finances على لي ترانزيتير هادو. الواحد يحل الترانزيتير. كاين ناس اللي كراو لي جون ils ont créé l'agrément تاع الترانزيتير. واحد ترانزيتير قرا وجاب لاغريمون ما عندوش حال يكريه باش يعرف كومين مليون بار موا الواحد يخدم به باش يديروا لي زافير يخرجوا في السلعه هذه. Bon, moi je trouve que c'est un début très courageux. Je remercie le gouvernement algérien, à sa tête le président de la République. Déjà c'est une très bonne nouvelle هذه très bonne nouvelle. يجيبوا لنا في حاجاكم في الحوايج اللي ما نسحقوهمش. الماكله تاع القطوطه الماكله تاع الكلبات الماكله تاع السوسي الماكله تاع سولا يجيبوا لنا في التمسخير يجيبوا لنا كود دوفيز. بون مازال notre phénomène. Il faut aussi le régler. Et ça, on ne peut le régler que par un contrôle au niveau des postes frontaliers. Aéroport, port, راهي تدخل السلعة يعيطوا لها السلعة تاع الكابا. مين تدخل سلعة كبيرة مش تدخل باطا كونفيتور ولا باطا شيكولا ولا 5 باطات شيكولا ولا راهم يدخلوا دي كابا ماناش عارفين يعقبوا. الوغ كاين في الايروبور كاين سكانير يشوفوا الكابات au niveau des frontières terrestres. هذيك تونس هذيك تبرقة هذيك روحوا تشوفوا des camions et des voitures 4x4 يجوا الصباح يدخلوا تبرقة les supérettes يعمروا يجوا داخلين. ولا دوان وراي لا دوان ما فهمتش وراي لا دوان ندخل 10 شيكولات كونفيتور هذيك حلوة الحرقوم pour la famille d'accord
5 باطات 10 باطات، ما تدخلش تايا 100 بايط تاع الشاميه هذيك ولي كونفيتور ولي شوكولا ولي شوينغوم وهذو منين يدخلوا؟ يا بيان اون اونطري اون دور اللي يدخلوا من لي سونتي من الغابه ومن الجبال دو كوتي دو القصرين في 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 لا فونتير مع تونس. كاين ان فيلاج اسمه القصرين، سي لابا وين تو لي ترافيكو الجيريان يروحوا يدخلوا بالكاميوات ويعمروا السلعه، يديو السلعه من يبيعوها تم ويعاودوا يخرجوا. وراهم هذا اللي كونترول، هذا وراهم لي كونترول. يافي ميم à l'époque des hélicoptères يكونتروليو، مي يعرفوا توانا، يعرفوا كيفاش يدخلوه الوقت اللي يدخلوه وقاعدين لها. En tout cas, très bonne nouvelle pour moi, نفرحت بزاف que les importateurs soit ne peuvent plus importer ونحيو لهم les registres commerce, mais à mon avis pour poursuivre l'action مليحة ومكتوبة l'assainissement، مكتوب في le titre l'assainissement de l'activité. il faudrait que هاد les importateurs هاد ما يعاودوش يوليو avec d'autres registres de commerce ويعاودوا يجيو فيكتيف ويخدم على مرته ويخدم على اخته ويخدم. il faut serrer l'octroi des registres commerce. حنا المهلكه وراي on a voulu on est passé من البيروقراطيه الحق بيان ما تحط الدوس تاعك تقعد باش دير ريجستر تقعد حتى شهرين سي بون شونس. جاو الحكام هادو تاعنا حل عطيو لهم الريجستر الصباح تحط الدوسي العشيه تدير ريجستر بور باش نوريو بلي الجزائر هادي راهي. نو يا جماعه يا دي ترافيكون يلعبوا لي ريجستر كوميرس هادو يجيبوا طفل ما عنده ني حانوت، ما عنده ني ديبلوم، ما عنده الاخر تعطي له ريجستر كوميرس. هو مسكين يجيبوه يعطيو له 2000 دينار ولا مليون يقولوا له حل الريجستر على اسمك، حل حنا نعطيوك شهريه. ومن بعد هما بيهم يروحوا يترافيكيو ويخدموا. il faut serrer il faut contrôler l'octroi des registres commerce. il faut pas donner à n'importe qui le registre commerce. faut pas ونحيو هذه تاع واحد باش يحل الريجستر كوميرس يروح يجيب شي باكي لوسي ولا يسني له ورقه بلي عنده اللوكال راهم بالدراهم تو ساشيت يا جماعه. il faudrait que les services de registre commerce eux-mêmes عندهم دي بريغاد يروحوا يشوفوا le futur registre le futur local s'il répond aux normes باش تعطي له registre commerce. واش راح يخدم كاين لاكتيفيتي اللي راح يدير. حنا ما كان ريجستر ندير مش عارف قدام 1000 اكتيفيتي. يفودري واش حبيت تخدم يا سي محمد الاكتيفيتي اكتب له الاكتيفيتي هذيك لاسيون اللي يخدمها واللي يخدمها باش دير له مش عارف قدامنا في الريجستر كوميان داكتيفيتي ينجم يخدم في هذه شويه وبعد يحل هذيك شويه وهذيك شويه ويدخل في البزنس منها ويخرج منها. سي ابارتير دي دوكيومون تاع ليطا كو لو ترافيكون ينجمو يخدم. عندي الريجستر كوميرس هو ما عنده ني لوكال ني والو، باسكو الراجل يكريلو يحل به الريجستر كوميرس وبعد يهبطوا الريدو وخلصوا عام الى بي عام il a payé une année de location. Il dit le contrat de location, il dit le registre commerce. Après, il ne revient plus au magasin. Mais c'est pas ce magasin. Ça registre, il dit les prix ou il dit l'importation. Il faudrait que le ministère du commerce, il connaît un ministère de spécialistes, de personnes qui يعرفوا كيفاش يدخلوا ويعرفوا يفهموا الحيلة تاع البزنس تاع الشعب الجزائري كيفاش راهو يدير pour le compte de carré. On délivre un registre commerce à quelqu'un, ensuite on l'oublie. Pourquoi pas une brigade des inspecteurs de commerce, mais cherchons à dire les inspecteurs,
يروحوا طون طون يشوفوا الحانوت هذاك اللي عنده الريجيس لو حلنا الريدو وين راهي لاكتيفيتي تاعك، وين راهي لاكتيفيتي، واش راك تخدم، هاو عندك الريجيس وعندك الموكال، وين راهي السلعه اللي راك تخدم بها، وين راهي، وين يحولوا الريجيس كوميرس. بسيطة سهلة.